حمد باری تعالیٰ پیش کروں گا، سماعت فرمائیے۔ میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میری روح جس دم پرواز کرے ہو میں میرے تیرازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں تیرے اگے عرضاں کردا رواں، میں منگتا تیرے در دائی رواں، میں تیرے اگے عرضاں کردا رواں، میں منگتا تیرے در دائی رواں، نت سر سجدے وچ دردا رواں، مینوں رکھی نمازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں زندگی انج گزاری میرے سر اُتے گٹھڑی باری، میں زندگی انج گزاری میرے سر اُتے گٹھڑی باری، تو جانے حقیقت ساری میرے حال تے راضی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، تیرا کیسا شان شہانہ تیرا منگتا کل زمانہ تیرا کیسا شان شہانہ تیرا منگتا کل زمانہ تیرا روزی نت بجانا ہر ایک نو تازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، نبی ولی بھی منگتے تیرے نے او جھک دے شام سویرے نے، نبی ولی بھی منگتے تیرے نے او جھک دے شام سویرے نے، کسے کام وچ کرن تو دیتی نہیں کوئی دخل اندازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، لد چڑھ دے خلقت ساری او کلن کیتی ساری، لد چڑھ دے خلقت ساری او کلن کیتی ساری، وچ کسے دی نہیں حصیداری او کلن کیتی ساری، وچ کسے دی نہیں حصیداری او کلن کیتی ساری، کرشمہ سازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میں بندہ او گنہگاراں کری کرم نوازی تو اللہ، میری روح جس دم پرواز کرے
گناہگاراں کری کرم